سامعين محترم هن محبت ڀري جهان ۾ ٻاراڻي سوچ کي هٿي ڏئي بي مقصد روين تي رنجشون رکي پنهنجي اندر ۾ نفرتن جا نانگ پالي ۽ انهن نانگن جو کاڄ ٿيڻ کان پاڻ کي بچايون ته بهتر آهي. حقيقي حجتون محبت تي مبني هونديون آهن، جنهن سبب ڪري اهي هڪ ٻئي جي ويجهو آڻينديون آهن. حقيقت کان هٽي ڪري هر حرڪت وقت جو وڏو زيان هوندو آهي. ان لاء رسمي ميل جول ۽ ميسيجن جي محفل مان ٻاهر نڪري اسان کي هڪ ٻئي جي ڏکن ۽ سورن کي سمجهڻو پوندو، انهن جي تڪليفن ۽ اهنجن کي پنهنجا جيستائين سور نه سمجهنداسين تيسين اسان ڪڏهن به ٻئي کي نه پنهنجو ڪري سگهنداسين نه وري انهن جي ڏکن جو ازالو ڪري سگهنداسين. ان لاء اسان کي پنهنجو پاڻ ۾ تبديلي آڻڻي پوندي، پنهنجي سوچ ۽ خيال کي وسيع ڪرڻو پوندو، تڏهن اسان پنهنجي پيارن جي ڪاڄ جون ڪاٺيون به گڏ جهوري سگهنداسين ۽ ڪفن دفن تائين سموريون ريتون ۽ رسمون روئي ۽ ڳل ڳراٺيون پائي پنهنجا جو احساس ڏياري سگهنداسين. جيڪڏهن توهان محبتن کي ڪا معنيٰ ڏيڻ چاهيو ٿا ته انا جي اکر کي هٽائي عاجزي ۽ نوڙت ڪري ذهن کي سهڻي سوچ سان سيراب ڪريو ته جيئن زندگيء مان ته جيئن زندگيء مان زهر ۽ نفرتن جا ڪنڊا سڙي پون ۽ الفت ۽ محبت، چاهت ۽ پنهنجائپ جو پيار آب زمزم جيان هر ڪنهن جي روح جي راحت بڻجي پوي. پرين پيار منهنجو ياد ايندئي. پرين پيار منهنجو ياد ايندئي ڏکن ۾ توسان گذاريل ڏينهن ياد ايندئي. ڀلين ٿي تون مغرور مٺا ڪڏهن منهنجو هي نماڻو عرض ياد ايندئي. گذاريونسين جتي ڪئي راتيون اهي پٽ پراڻا ياد ايندئي. گلابي چپن تي سدائين مرڪون هونديون هيون ڏنل منهنجون مٺيون محبتون ياد ايندئي ها ياد ايندئي.